لو، کھارا پاݨی استاد۔ فصلاں ختم تھی ڳئین ظفر خان۔ ہاں۔ آدا رڑ سارے لیٹیا پئی۔ بارش ہی زور دا ہئی۔ انگے ݙیکھی، ݙیکھی، انگے ݙیکھی۔ اے سارا تݙی ویڑ تھیا پیا، اللہ وارث ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ ساکوں نزلہ زکام ہی تھیا پئے تے سویر سویر the time ہے، تساں سارے بھراویں کوں welcome آہدے ہیں تے ٻیا ٹھیک ہوسو انشاءاللہ، امید ہے۔ تے دوستو، بارشاں تھیندے پئن ساݙے علاقے وچ، کل نناواں وی آئے، جیں کوں پتہ نہیں سرائیکی وچ کیا آہدے ہیں، اساں تے نناواں آہدے ہیں۔ او برف والا ہوندے جیڑھا۔ تے فصلیں کوں پاݨی شاݨی ݙتی پئے ہاسے۔ تے بارشاں آئن، اللہ پاک بہتری کریسی۔ اڄ دا ولاگ تہاکوں ݙکھیندے ہیں کہ مثلاً کیا نقصان تھیندا پئے تے کیا تھیندا پئے۔ تے نہر دا پاݨی آیا ودے تے ولا اتوں بارشاں وی آ ڳئن۔ تے اساں لوگ کجھ فصلیں کوں پاݨی وی ݙتے تے ٻݙیے پئن۔ اللہ وارث ہے، اللہ رحم کریسی۔ گلو دا۔ ہاں۔ تے اے ایویں ماحول تہاکوں ݙکھیندے ہیں، امید ہے تہاکوں پسند آسے۔ یار سپورٹ کیتا کرو تے مہربانی کیتا کرو یار، اساں تہاݙے اپݨے علاقے دے ہیں، وسیب دے ہیں، ساکوں سپورٹ کیتا کرو، مہربانی۔ کیا کریندے پئے وے؟ ہاں؟ رڑ ݙیندے پئے وے؟ گوہاری ہے؟ سردی ہے، ہاں؟ ہاں۔ سردی چھت ہوئے، ول چل ترسی چھت تے چنے۔ چھتی والیاں۔ ٹر پیا۔ نہیں ٹر پیا۔ او نو۔ نہ، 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 نہ۔ او نو۔ نہ، نہ، نہ۔ ادا، ادا، یہ ہاریا۔ میں جیت گیا، میں تھا۔ او نو۔ تیرا ورد۔ جی دوستو، ݙیہدے پئے اے میݙا رڑ ہے، بس اللہ رحمت کرے، اے رڑ وݙا ہوا آئے، اے رڑ ڈھہہ ڳئے۔ تے اڄݨ توڑیں داݨے وی کوئی نہیں کیتی پیا۔ اللہ پاک رحمت کرے، اے اڄݨ توڑیں داݨے وی کوئی نہیں کیتی پیا دوستو۔ اے سارا ڈھٹھا پئے، پروں وی ڈھٹھا پئے، ݙیہدے پئے وے۔ بارش آندے پئن، اللہ پاک رحمت کرے۔ کسان غریب پورا سال محنت کریندے، 6 مہینے پورا محنت کریندے۔ اللہ پاک بہتری کریسی، اللہ پاک رحم کریسی۔ تے اے برسین وچ پاݨی لائے سے، ایندے وچ ہی سارا پاݨی کھڑے تھیا۔ تے اللہ پاک بہتر کریسی۔ جی تے دوستو، تساں ݙیہدے پئے وے، اے سارا رڑ ڈھہہ پئے۔ تے ظفر خان، ایݙے ݙکھا نا۔ اللہ پاک بہتر کرے، اللہ پاک رحمت کرے۔ تے اللہ سوہݨا رحم کرے۔ اے ݙیہدے پئے وے، اے سارا رڑ ڈھہہ پئے۔ تے اڳوں ہی ڄلدے پئے، اڳوں ہی تہاکوں ݙکھیندے، پروں ہی ڈھٹھا پئے، ݙیہدے پئے وے۔ نقصان شقصان تاں تھئے، بس اللہ پاک رحمت کرے تے اللہ سوہݨا رحم کرے۔ دعا کریندے ہیں اللہ پاک خیر خوشی نال فصلاں چا ونڄن ساݙے۔ اے سارا فصل ڈھٹھا پئے، چھوہر ݙیہدے پئے وے۔ چھوہرے وچ پیٹھا کھڑے۔ ظفر، اتھاں سارا ڈھٹھا پئے نا؟ ہاں۔ اللہ پاک رحمت کریسی۔ آ ڄلو آ۔ اے سارا پاݨی وی ہے۔ داݨا وی کوئی نہیں کیتی پیا، کچے ہن۔ سارا دا سارا تݙی ویڑ تھیا پئے۔ اے سارا تݙی ویڑ تھیا پئے، اللہ وارث ہے۔ ہاں۔ اے سارا ڈھٹھا پئے۔ ہاں۔ اڄݨ توڑیں داݨے ہی کوئی نہیں کیتی پیا۔ اللہ وارث ہے۔ ٹھیک ہے دوستو، ہݨ تساں سارے بھراواں کول مکل ویندے پئے ہیں۔ اڄ حال احوال تہاݙے نال ایہہ شیئر کیتے سے۔ مزید ساݙی ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں وی لائک کریسو۔ مہربانی۔ کیا ہے بھائی؟ پکے پین؟ ہاں دا ہاں، ہاں دا ہاں۔ اوئے، میں تیکوں ݙیواں؟ اچھا۔ کھڑ یار، کھڑ، کھڑ، کھڑ۔ کھڑ، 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 کھڑ۔ رات ہوا ہے دوستو۔ تے ہاں، کھنر ڈھٹھے پین، ہاں، ٻیر ڈھٹھے پین۔ رات مسکین لڳی تھے۔ اچھا، برو، 20 روپے ری۔ ہاں؟ اوئے۔ چوکھ نہیں آیا۔ کھنر دی اڑدا پئے؟ ہاں۔ چا۔ جانے کٹھا لڳدے۔ خیال کر، مسکیٹ لڳی اوئے۔ او نو، او نو۔ اوئے، او ویندا پئی، او، او۔ او نو، نو، او ہئی، او چا کیتے دی، او ہئی۔ چا کھاتے تیرے کولوں نہیں چلیا۔ ہیں؟ ݙکھاوے، کتنی ٻیر چاتے نہیں؟ ٹھیک ہے، فل ہے۔ ٹھیک ہے، فل ہے۔ ور۔ ݙکھاݨا کتنی چاتے نہیں؟ او نو۔ توں کتنی چاتے بھائی؟ ہاں؟ کیا کریندا پئیں؟ دکان تے ٻیٹھے ہوئے؟ ہاں۔ ادھار رہے نہیں؟ پتہ کیا نہیں، اب میکوں پتہ کیا نہیں۔ کون ٻیٹھے دکان اچ؟ انصر خان ٻیٹھے۔ انصر خان ٻیٹھے؟ ہاں۔ ادھار کوئی نہیں نا؟ چل، 10 روپے کڈھ۔ اے، کیندا چھوہر ہے؟ مرتضیٰ دا۔ ہاں؟ مرتضیٰ دا۔ کیندا چھوہر ہے؟ آکھ مرتضیٰ دا۔ مرتضیٰ دا۔ مرتضیٰ دا۔ کیڑھا مرتضیٰ؟ بھائی توں کہیں نہیں؟ مرتضیٰ دا۔ ٻیر کھادے نے؟ ٹھیک ہے۔ او نو، سارا پاݨی استاد۔ فصلاں ختم تھی ڳئے ظفر خان۔ ہاں۔ آ دا، رڑ سارے لیٹیا پئی۔ بارش ہی زور دا ہے۔ انگے دیکھی، دیکھ، انگے دیکھ۔ توڑی بݨیا پئی۔ اللہ وارث ہے۔ او نو، تباہ، او نو۔